وضعك الدب وسو قوري النقضي انتي كدن بيسي عددك شعبك هكرستين لباطة دي حسوقي يهوغي يبقدي عددك الصومالية دي كرستين انتا بذاني شعبك اي كرستين لباطة دي اروكي اون الاف كلاچا چباي كوحدي تي بي الاف تلمي دو دي ومادي حكومي وحي وضان ابابل ay dadka shacabka ah ee beelaha ay ku kicinayaan bay wadaan waqtina goorta la yiraahdo TPLF baa awood laho Itoobiya dagaal ku soo qaaday oo dagaalamaysa la yiraahana waxaad arkaysaa iyagoo TPLF ammaantooda iyo dowladda Itoobiya caydooda wada oo la TPLF baa guuleysatay TPLF baa meherib la qabsatay bal in da'la aan leeyahay leegahay anigoo ni waddankaana u dhashay ah waddanka Soomaaliyeed ee Itoobiya gumaysato u dhashay Itoobiyana la soo dagaalamayay qoomiyad aanu kala aqaan mooyee dhulka kore ee Itoobiya aan degmo iyo gobol iyo tuulo aanu kala aqoonin baa kooxdan TPLF la midowday ee oon lafta ahayd waagii hore qaarkood ay ahaayeen iyo kooxdii hore ee meesha loogu sii yimid ee gruubkii cabdi leeyahaa ba 24 saac waxay ka sheekeynayaan tuulo walba la qabsaday iyo nin walba oo hadlaya magaciisii oo saddexan waxaas unbay goortii uu dagaal socdaan unbay ummadda Soomaaliyeed iyo baraha bulshadaba unbay dadka uga sheekeeyaan goortii ay TPLF xaaladeedii hoggaanku u go'ayay arkaan inay xaaladu xun tahayna oo wax xaggan uga soo socdo oo u imanaya ay waayaan mar walba waxay isku dayaan dadka dowlad deegaanka Soomaalida siday dib uga dhaxabuuri lahaayeen ay dadka u kicin lahaayeen ama cid walba oo deegaanka Soomaalida dhibaato ku aho soo weerarta siday awood u siin lahaayeen ama dadka Soomaaliyeed ee shacabka ah sidii loo kicin lahaa meeshan loogu gaari lahaa in bal kursi la qabto taas unba isku hawliyaan inta badan kooxdan TPLF ta ismoodka ee Soomaalida ee deegaanka Soomaalida fadhigeedu u yahay waxa fiican dadka Soomaaliyeed ee dowlad deegaanka Soomaalida maanta ku wada dhaqan waa la iswada ogyahay dadkii dambiilayaasha ahaa ee ummadda soo baabi'iyay oo dhan baa meesha fadhiya dadkii ummadda Soomaaliyeed soo wada baabi'iyay oo onlf maanta iska dhigaya oo maadii wada hoos galay baa jira oo deegaanka Soomaalidana dhibaato ku ah waxaa jira kooxdani intii hore waxay isku dhibisay inay TPLF ay meesha qabsan doonto oo mar walba halkaasa qaylada iyo buuqa ummadda Soomaaliyeed oo dhani ay ka fadhii lahayd oo lalahaa malaha ummadda Soomaaliyeed oo dhaniba dhammaanteed malaha waa TPLF TPLF tan la wada ammaanayaa un maxay tahay tii geeska afrika iyo ummadda Soomaaliyeedba dhibaataysay maynan ahayn unba dadka Soomaaliyeed inta badan isleeyihiin dadkan inta badan baraha bulshada ka buunbuuninaya TPLF ka buunbuuninaya waxa weeye gruubkii dowlad deegaanka Soomaalida shalay xukumay taageerayaashoodii mas-uuliyiintoodii iyo cid walba oo taageero u ahayd ee TPLF shalay soo ababisay soo wax soo bartay ay soo bartay sida dadka loo boobi iyo sida loo marjiyo ee loo dilo ee loo dabo ay soo bartay kuwii unba horta waxan buunbuuniya TPLF ta ah TPLF tii xagga canfar way ku jabtay oo maanta ugu dambeysay dhul ay soo galeen oo in farxadii ay joogtay waa lagu baabi'iyey dhinacii kalena hoogii iyo ba'yin baa ku socdo waxaan u malayn rubuc qarni dambe inaan dadka Soomaaliyeed iyo dadka Itoobiya ku dhaqan midna inaan arki doonin dad TPLF oo awood leh meel dambe isii soo taaga inaan geeska Afrika oo dambe inaan lagu arki doonin baan u malaynayaa roobka ku da'ayay rasaasta ee ku dhacay TPLF.
تي بي إلف وحي هيد عدو إلهي وحي هيد عدو الصوماليين بل سدد صوماليين دو وحي جيرا تي بي إلف موي نلشو دي رسق كلابا عن عرق تي بي إلف موي نلشو دي ولغود بقان كرسي إني ميل في عن قاردان بقان عرق وچو بلان او أساس تي تدكا حد مانت أحمد مدوب وكمد كيها يماشا فرده دا شلين عبدي إلي وماشا نفرده ايو عبدي إلي وحي آن كان هين ومدني أمبا ملاينة سو رسق كلابا إني ليهين أمبا ملاينة يان أما عيد كلابا إني كيني كرتو أمبا ملاينة يان أما دولكن صوماليات إني إيقو ليهين وي بغر كن نقون كران أما هايستان وحان تيب إلاف هين أما أركان جيس كأفريكا إنو وحكي يهيبا أما أركان مركا كوحد السيدة صحيد ومانت الدولة ديگان كان صوماليات النبت كتشوكتا اهل لما كتشوكتا ولا لما كتشوكتا للكودي اهان كتشوكتا باهدنا وحلقا لا يحي وما الدين اللي مدوبة حدا الحسب انه قنا يسان وضعور كي اونا لف هالقيمها ها ومدى صوماليا دي قيس كافريكا وردن بلوهن كوينا حدا المقع يسي باب بإسان وضمان تليدهين انقا هين نقل ليدهين اونا لف مبادئ يا شروع بايلا هيدا مبادئ دي يا شروع دي اونا لف اداحي تاكتك تين ورحس بالنقض او حس بوحن نقطان دولة ديگان كصومالي دا نقض او مبادئ يا شروع يا شعو تدك الصوماليات سفي عنو لرغ موحة تهين والي دي اوجي هاي بل لقل ايه كوحدا امان تنباد دي حكومة انا نقو انت بضان كل صنايين صدح دا الصنع عدو البقو اما الى الديگان هيد اما الى اهل هيد اما عدو البقو راس كيجي هو صحي تا هيد يعدو البقو انو قرافيين دادك وعاي إن موضي يأونا لفتي أن نفي مال بكوهي إهل كيجي وحيه يوردن يوكرنا ماذين أن موضي يأينا الله سعودي أن كله مي إلا أوي مقالا إلا قلان أن انتي هرعدن وحاني أن موضي يأون بلان تادونا إلا هيدي يهلقن كي إنو سعودي أن موضي حد وحي كتيران مركا مالو البقو كالكا صحيران تاي إنا يددك الصومالي يدي دولة ديگان كالصومالي دا إنا يبالا أكعيان inay cid waaqo ka ciidahan inay garro oo ka ciidahan wardiro ka ciidahan galimoys oo ka ciidahan weeteen oo ka ciidahan taas maanta hadda ku hawlay waxa hadda inta badan wareysta odayaasha iyo dadka la kicinayo cida wareysata waan in sheeganaya garabkan TPLF ta ee maaday uu xukumo nin masuulka oo liba sida la sheegayo عداني هيرموغو أو عفايان أو هاواجي هوري أوروكا أون ألف حدنا أن أوغن هينو أوروكا تي بي ألف عفايانو يح كو يرو اللي يلواكو حيقين كيس سيدي حدا يوغو شاقان ماركي أون ألف لبابي كو يرو شالي كاها يوتوبر كاها نيروبي أو هالكا فردي يجريو فنانين تا الصوماليا دي سوق قاعدة نيروبي هالكا كو عاد عيسين جري أو عفاكاد اللي يداو خاص با مال ولب اولياشه دوله ديغان كا سوماليدا انتو سو اوروريو او وخ كا سو دياريو او مخا ديباتايد كو هو ديغان كا ايدكا هيستاي ويداهو مخا ديباتايد كو هو ايدكا هيستاي يداها مامولكا مامولكا مخاد كوليديه ييداهو او مال ولب وريستو هلكا كعيا حدا ما انت كليا وحان اركاي الا 4 اوداي الا 4 ميلود او ددكو وريستاي او اوغو دنبيين odayaashan hadda way teer wareysanayo ugu dambeeyay marka dawladda deegaanka Soomaalida waxa looga baahan yahay maamulkan meesha ka jira waxa looga baahan yahay dadka Soomaaliyeed maamul ama dawlad ayna ka cabsanin ma hoggaaminku dadka Soomaaliyeed in dadka la iska laayo oo kibir lagu laayo oo isirnaayb lagu laayo oo sidii Cabdi Ilaahay shalay gabadh iyo wiilba umada deegaanka Soomaalida joogta إلا بدبادين وهي أوضادك كبر لغو الله أيو إلا حين الرالي كماها أمضو نميه ليسو بل سوحا نصيب در راه تدكي شلي أمضح سوقي تي بي ألفتها تي بي ألفت لكور كاها وما دي أميش كو دفاعيو صير خير نمو هي اللي ما أو كو دفاعيو قد يدي أمض إيا مبادي أمضنا أو كو بابي إنا ما أنتنا إياقي أو تي بي ألفتي كوحدي عبد إلي قرب كيسية ولا وده أوجي هاي
ورجل ما أنت قلها هو ده هو مادي هو هي دمبلياشي ووينا أي وديهين حدنا وحنا نصيب درا يجي الدول ديجان كصومالي ذي كوجا أنا وح والبوي كوه الله يان يبيل والبوي كعنا يان يا وح والبوي أبابولي يان إن المامل كي الدول ديجان كصومالي ذو إن تلاب اللي قادوا بعده وحنا قنا سامبل نصيب درا وحنا قنا سالشرف حمد الدولة كل عضي وحنا قنا سامشي إن الدولة بتشرين waxaan noqonaysaa bari ka maalin in ay beelahan hadda la wada kicinay ee kooxdan maaday ay kicinayaan ee ciyaalka yar yar ee afarkaandhi iyo wareysanayaan bari waxaan noqonaysaa beel waliba in ay iyaduna isubayso dawladda la la diriro beel beel la isu dilo hawl noocaas ah bay wadaan marka dawladda dawlad deegaanka Soomaalida waxaan ugu baaqayaa in aad talaabo laga qaado dhalinyaradaas odayaasha kicinaysa ee maaday afayeenada oo ah oo hormuudka ka yahay ka yare afakaadhe la yiraaho iyo cid walba oo umada dhibaato iyo u wada in beelaha kiciso wada waxaan dawladda deegaanka Soomaalida ugu baaqayaa hadii la rabo dawladnimo weey hadii la rabo weey nidaam iyo kala dambeyn iyo in meeshu dawlad ka dhisnaato hadii la rabo weeyaan in waxa gudaha ka socda ee dawladda deegaanka Soomaalida ka socda ay kooxdani waddo in la socdo weeyaan in la socdo weeyaan dhaqdhaqaaqooda oo cid walba oo kicinaysa odayaasha oo wareysanaysa in la xiro weeyaan hadda ka hor waxa wareystay ninka la yiraaho kaftiid yarka la yiraaho waa hadda ka hor wuxuu wareystay wadaadkii ahaa Cali Shucaab uu wareystay Cali Shucaab markuu wareystay waa la xiray waxa la yiri waxaad wadaa waxay qoomiyadaha Itoobiya ay isku dilayaan oo dadka Soomaaliyeed baad kicinaysaa baashali lagu xidhiyay ninka la yiraahdo Gaftiid taas waxayba ahayd wax inaga koreysay oo dadka Soomaaliyeedina ku midoobayaan qoomiyadaha kalena sidii la isaga ilaalin lahaa umbuu ninkan arkayay ahaa Cali Shucaab umbuu u hadlayay wariyahana si fiican buu markii u wareystay oo Gaftiid ah waana la xidhi waana la ogaa maxaa loo xidhi laayay kuwan TPLF ta ah ee beel walba iyo odayaal walba intay soo ururiso wareysanaysa ee u dirisa wiilka yar ee afakaandhe la yiraahdo ee meel walba wareysiyada ka soo qaadaya ee codkiisii la wada garanayo muqaalkiisa haduu qariyo iyo dadkan waxay wadaan waa la ogyahay hadii dawladda deegaan Soomaaliya uu jiro maxaa talaabo looga qaadi laayay bal waxa talaabo looga qaadi laayay ay dawladdu qurunka u hursanayso baan anigu la yaaban oo garan lahaa Mustafa Maxmed waxaan leeyahay inaad erow waad aragtaa dhibta meesha ka dhacaysa iyo waxa la wada wada aragtaa meesha ama magac iyo sharaf iyo karaamo ku joog anigu meel ka dhimanaysa ma garanayee meesha ama magac iyo sharaf iyo karaamo ku joog oo dadkan jeel u wada taxaab wax in dhibaatada ka wada deegaanka Soomaalida ka wada haddii kale oo miskiinnimo kugu jirto anu ma garanayo meel aad kaliigood ka jilicsan tahay ma garanayee dadkan Soomaaliyeed meel walba ha joogaani maamul ama dawlad ayna ka cabsanaynin ama ciidan ayna ka cabsanaynin ma hoggaamin ma wadi karo cid walba oo Soomaaliyeed way ogtahay maanta waxaad arkaysaa dawlad deegaanka Soomaalida caasimadiisi inay reer walba shir ku qabsanayaan meel oo dadka shirarka abaabulaya ay yihiin maadi iyo cadaan iyo ka yara wareysanaya afakaandhe la yiraaho ay yiraahdeen hadda cadaani buuba ku xigeenkiisii u yahay hoggaanka warfaafinta ku waduu waa ku xigeenkiisii ay hadda leeyihiin cadaani ku xigeenkiisii ay leeyihiin cid walba oo la wareysanayo oo dadka shacabka ah hadlaya odayaasha hadlaya cidda wareysanaysa waa afakaadho anigoon maanta dawlad deegaankii Soomaalida joogin oo qurbana askaa jooga baa waxa deegaanka ka socda aan taaka taaka iyo saacad saacad aan ula socdaa wixii walba oo ka dhacaya dadka dawlad deegaanka Soomaalida ee maamulka ah ee jigjiga jooga gobollada oo dhan joogay hawsha ay kooxdani wada TPLF ta haleekiina oo nala fta maalikiina TPLF ta ahay oorka TPLF ta ka ay hawshay wadaan hawl dhadhow maaha hawl dhadhow maaha
دتك الصوماليين أما دتك إسلام كعم بلو أدمي جسد اللي هو يقانه قفك هدود دم بيقلا أما إسق وقلا أما إهل كيس وقلا أما دل الله أنا هنا يقدو أي جلان وحفي عن إنه دتك إسكال عليه وأدي هرقي وحيد عي يا مصيبة دي ماشة كن عضي إنه إسكال عليه ويداه هذه وشالي دت لقو أنا هنا يو هذه دتك شالي لو أنا هنا يكسر جيدة هذه ودتك شالي لو أنا هنا ما أنت كوضة دكتي قلنا حك كوضة دكتي هذا هو قد يدي إيو هدفك يا مبادئ دي شل أي الحياة تكون بابيني سي مجعدي وطا حتى أنا كوي أشل كون بابيني سي ما أنت وطا إنه أسلوب أو ملك له وحكور وري إنه يده هم بعيدي حتى يس إسقري الله يهينه هيرك جرع عيان وحم وقطا ما ملك الدولة دجان كصومالي ده إيه مصطفى بع شلو عودي إنه وصو قالين قد كودي إنه بيو قال بدوده أنا وحن لق جرن الله عندما أنت مصطفى لطليا أوه، عندما أنت مصطفى سردان أوه، عندما أنت مصطفى يدعان كدولة ديسة، أرضك نقاقضة، وحلش سعسيسة وحصو عند عند ديسة، أتذكر ما أنت دولة دعان كصومالي ذا، يوحد شيرة أسود دك دقيسة، وحش هكتا أنا نقول الله، تذكر حديث أن يحل إسكورانين. تتكن هدي جروه إن شاء الله بعد أمضى يضل كبدن بيا كجشان، أو أمضى أرني على الحمل الذي وضع هي هدي جروه إيه، هدي جروه إيه ما أنت الدولة ده ديجان كصومالي ده، بق أمضىني إذا كل إيمان الله هيو لبكي أت سميسين لبعض ماشاء وقد علاه هيو، كو أنا إذا كهية، بل أمضى سدي كلا يتقوى صعون سان الأول وريج سان، يا له هدي تتكن جري الله يهين. حتى يدلك يضدك بعدو كويهين حتى يبيلك عين إيا أباب الله يوضان لأن أروق مقران أيو وحي ما أنت كوح ذني ماشي جوتاي وحي أمضان أي الدولة أغطها يكوه قامسة أنا أروق مقران أيو شرعي قوائن وشقيو وضدك وحي دنبي قلنا الله حيرو وحي بيلك عين أي الله حيرو وحي حس بمقعيسة شاقان أي ولي بحس بيقان حسبي هذا كله، وهاي بقى إسلامان. حسب كان وما دي وطو، سدوا يهاي إذا كنوا وقت إلهي نو وقت إلهي نو وجه. أروان على فهو دجالما، أو ضل يضد أو دجالما وهاو مبادئ له. ما أنتنا، سدوا يهاي يا مجيء أنا على في قد يدي ماشى كبر برتي ودكتي، حسب كبر برتبه، أو وحول بقول دعاء. والدولة ده ببربوري وحلو بها هي هدي أوركي وصيدا النقضي وإلى هاي صيدا أوقلا يتاني نودن بيسي وحلو بها هي إن ضد عادي هو إسفهمي كرا وحل مبدئي وشيدي يلان كرا وهدي ما أنت اللي استلين وللكي لو ده شو ضد ما أنت اللي بدأ قولي إسكو حيقا شو قاي وحا أنو قبغنها اللي إسكو قوينه يو أنو قمقران يو ونقل حماحين ما أنت مملكة الدولة دجانك الصومالي دجوجة هي ضد كشعب كيف أنت عادي إيه وحكلا قرن إسرائيل نبت قليه الربان من نبي الربان سدي اللي قوم مدوبي تد عادي هو الشعب الألف يوبا مدوبي كره مكوح تي بألفة وأمضى إيه دجانك هبا عدوه وأمضى إيه ضلك بدون سئني بربوريسو وكذا دكت عادي هو أمك عنا يا أمك عيجي يدد عادية بس فهم بكرة ما عملك المنظم مصطفى هدي أنا نحاول شعسي دو ولاس عنن هدان كوح ذا الدنبيلة يا شاء قد يدي أمضنا بابيسك كرات كيدت كنا ترترتي ليجي تد كنا عاسيسا كوح ذا الدنبيلة يا شيء هم بادي وغير نبدأ كود دفاعيه وآن لفت إنه قدر يجيو هدان طلاب الله قادم واللي وباللي أطلع إن حال الدين ميل دير لقدوني دونا حال الدين إن ميل دير لقدوني دونا حان أم لين ياو تولدن يا مصطفى تذكر اللي ويدح جوا يجا يجا ورونو مانتا تيجان كي سومالي دجوا يجا يجا ورونو مانتا وحول بكر سمعنا يا تشجع يا رولكي وحول بكر سمعنا يا بيله أنا كعينا يا عيد والبصور هاي سنة يا وريره بلو كعذا هي
عدا مالي دوي وحان قبصدي جدوال وقضيال سيدان وكلاعي كعين يدهين جدوالقو ضل يدبد ميشا جونتان بكاع وهلالا الدقال لما مامل كانو هل الرهيدو لاف بانو سوق على إياقينا وحايلا صوح هذا الشيء هو أنه إلما بتيان نحي يكوى بضان أنه صاحب بالنحي بايلا صوح الله تد كان صوح لأنه وحايي قد عارتين أيه وضا شيئين تد كانوا مانت مادي وطو تد كانوا مانت مادي وطو إنا كعين يانا إليهين مامل كان الرهيدة هو أنه وحان نريد حدي ما أنت كواني شلا الوقت قانين ما أنت نوقت قانا وحيين ولا يقانا واتي بألف ما أنت أنا ما عمل خاوم با أمضا كلا بتبهذين يعيد أهل كودي يدد كودي بحاسوقين كواسنا إن كذر إذا كفولان وبرواني وبريك مال حلا إذا أقلان ميان ودد كويس يقاناني كل أروح بضم وأنا هلك الحين تكش يجي نبان وض كوضع هذا الله مر كان أروح أنا وجاي دد كاني ولي بنك كير اللي يراها أفكانه عد والبق وضياشة صه كعده ولا وري سنة يو ملك هذا الشهد هذا ركض عد وري سنة سوى أفكانه هير أفكانه مموريا مدح بنامبا مقرر بوم مجيس الشيخان يا سدود دولة ديجان كصومالي دي كتشوا قام وكجش قيا إن الدت كشرعية قانة ده هي ما أنت الدولة ديجان كسومالي دي تشوجا الدولة دقشقة يلفت جود من إسوي ديان أو عدو البرق نقاق غير الله سبحانه وتعالى شري الدولة دي عبد إلى عدو جاهي التيب يلفتوا أي كرو ديان كهاي إنك استوى أنا وأن لف سوق اللي تشريو بيشج بدن من فيسبوك يبدن والله يجحر أن لف في سوق اللي تشري أنت بدن حين فين دور شير لا يجحر أي وهذا هذا حين فين قشوا هو بدن علن كون اللي في سعري هيو هو عداني إيه سعري هواجو هجاك سناية هلجنك السعودية هو محمد ويرح يجو قرن تهايو هو أي محمد سبتي يجو قرن تهايو هل مليون فيسبوك يجتش بيجين بدر كيسا كوحدي هري عبد إلي قفل بنا أو فيسبوك أم وحصور دجا أم كهلا طل يدي بد أدونك مليون والبهجومي ولا للسعودية وبرتاس اللي قال السعودية دي اللي جاري كروايو ولا دباتين كروايو وحل الدباتيني وضياشي إهل كيسة الدباتيني ما أنت يديو الدباتي ديولي يدو نوال بقريسي النبات وكسو قليو باوحل لقلاي هاي أمدي ورنبات كوودة جوغ تانا وحي موچينيسا كلاع عما أنت مصطفى باي موچينيسا هدو مصطفى يدولة ديسني دولة أمدى قعن بر أكو قوانا يصوه وان بيل الأباب الكريم وضد حسبي الشيخان ايا ان الضدد كالو ايو اضيال انتي صوء الرصدان ان وريسين كريم سيدي صحافة دي وشرعي اللي مدى اللي قولت رقم ايو وقعن بر اللي قولت رقم ايان كوضا وان بي ماانت امدن ايو كو حقون اغو كرتا دولة شريع سوح فايدة اله ذا حمجرتو دولة دي عبد اله يو كرانا الهي امدى الصوماليه يجيسك أفريقيا ضدك كل رقم من إلهكم يسوع عليه تن ما أنت مصطفنا توحى بك يابي حن مغلق يرون قرقي بضاد يقصق عليهم المغلق يسي قرقي وما أنت مصطفى تكنا هي ماشي ويسقى الحكومي بضاد يقصق عليه تل كان يضد كان عارض هي محافظة تقول ده أو يسقى قرودين كي يهيبه مسؤول كه وحن أمد الله كعينا يي اللي أبابيل يي بيلحن الله كعينا يي ضدك ورئيسنا يي لأن عنا إسكاد جايين أورو يهين أون اللي فيه وحي يهين النجي إلهي بأن أجنى هذا ضدك ورئيسنا يصير استحافتي ضدك النوع عاصو كلا وحين وي إن شالش الله تحابه ويا إن شالش الله تحابه وضياش بيلح كعينا يي ضدك إسكوه رينا يلا تحابه أو شال كلا ديكو وعد والبقى أفك بجو قصي صو وح شرعية الدولة ضد ياله كوين قشع إن شالك الله وضد تحابوية دولة محل وياي وإلا كلا عبس دوي دولة هدي ما أنت ضد بيلة أو غير بروح أقولك على الدولة بانونا وأنت غير كودا أنت هوب قطان بروح الشيخان كراني إنه مدي مدحوينك هي الدولة بيشيخان كران ما أنت سي
دولت بقى ما عند الدولة دي كان سومالي ده كجرت هدي أنا أمضى كعم بر أكو قبنين وحاي من دون تا إني عدو اللي بتراه بالهبل بان هيو إسكا يعني سما مرينا أما بالهبل بان هيو ماشان الدونان أنت يا ذكر دعينا إني تراه لا أمضى كسيده ما كان واحد له تات كان هذا يرو أما سيدا يتها شرعي هو وضم بري oo dowlad laga cabsado oo adag oo cid walba oo afka bujoo ka siisa jeelka u taxaabta noqo haddii kale oo ka dhigaynin adeer uu xilka iskaga tag annagu ceebaynin meesha dowlad jilicsan oo noocan oo kale aanagu weligay noloshaydii sheekii shaahid maan arag dad dowlad sheeganaya oo leh xuquuq lisaan iyo waxbaanu soo baranay dadka hoggaaminaya Mustafa Kow ka yahay حقوق الإنسان بان صوبرا نايله أولا داد كي يغي إن لدبات هيا مرهم نالي وحاد دانا قر جيدي لقوي بيو او داوان إسا كوبان كوهر أنو مانا نارك أنو دولة دن كوهر ولي مانا نارك دولة دوانا شرعية لحاتو شرعية عدق لحاتو عيد والبو أفكا بجو قصيصا وان شرعية إيا وحا لسكوغ يهي دالك ويا لأن كوه غان سمينين وحي كلا ديريانا آن چيلك اتحابينين أنا قلت أنك هور ما أنا أراك قف بعد مغلي ما أنت على حري بريبة واحد مغلي سوى لسيداي وردت كان وأنا تشالش اللي أنت كوع بان تد كان أنا تشالش اللي أنت كوع بان وي الله يعني هدي ما أنت وحلا يقدر يقلا ولي بلا يقدر يقلا taliyada taliyaha ugu sareeya ciidamada hadii la iga dhigla islaan nimay hid gaalana ma yidine islaan kaani ku darilaa oo cid walba oo afka bujoo ka siisa halka ku jirbana dhulahay halka ka guro ilaa islaan soo noqdo u yiraaho dib ugu noqon maayo inaan beel damba kiciyo dib ugu noqon maayo inaan abaabul iyo dad shisheeya iyo TV 1000 iyo gaala kala raaco ilaa u yiraaho islaam wallahi